السلام عليكم ورحمة الله خاوتي. أزول. فقاقير لكننا لا نباع ولا نشترى بالملايير، فقاقير لكننا بدون فيزا نطير، سنطير كذلك اليوم في هذا العدد الخاص لنتحدث عن الكذبة الكبرى RHB رحمة ربي. ما حبيتش نهضر على هذا الموضوع نهار خرج الى العلن، لانني راودني الشك، قلت peut-être الوزير هذا جاب لنا كفاءة من الكفاءات و un Algérien finalement راح يفجر الطاقات تاعو في الجزائر، عنده الحق الحمد لله، و d'une pierre deux coups نعاونوا خوتنا المرضى، مرضى السكر، على بالك كاع طلع عندنا السكر في الجزائر، donc c'est une bonne chose، wait and see، wait and see. بعد وليت نشم فيها قاصحة بزاف، قلت non، c'est trop beau pour être vrai. بعد ظهرت باللي تزعبط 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 وظهرت في الشفاشي. المهم s'est avéré باللي السيد هذا ما قراش في l'ENSUIS كما قال لنا. Non, ce monsieur n'est pas inscrit à l'université de Genève. Il n'a jamais été inscrit à l'université de Genève. Merci, madame. السيد هذا ما قراش في كلية الطب في جنيف. Il n'est pas inscrit du tout في جامعة جنيف. Et de surcroît عطوه الاعتماد باش يبيع لنا المكمل الغذائي، مكمل غذائيه، parce que اللي عنده la preuve باللي قال الدواء يجيبها. انا المصدر. شكون اللي دار الاشاعة والدعايه؟ شكون اللي دار؟ الدكتور سليمان. انا المصدر، عمري ما قلت دواء. شكون اللي قال؟ Je défie quiconque يقول قلت دواء. شكون اللي قال دواء؟ انا ما فهمتش، شكون اللي قال دواء؟ شكون؟ لازم دواء. توفيق زعبيط ابن قسنطينة الذي اخترع دواء لعلاج مرض السكري. هذا الدواء الذي قال عليه وزير الصحة في التسجيل المصور، قال إنه الدواء المعجزة الذي سيحدث ثورة في العالم. شكون اللي دار الاشاعة والدعايه؟ انا المصدر. شكون اللي دار؟ الدكتور سليمان. انا المصدر، عمري ما قلت دواء. شكون اللي قال؟ Je défie quiconque يقول قلت دواء. شكون اللي قال دواء؟ انا ما فهمتش، شكون اللي قال دواء؟ شكون؟ لازم دواء. انه الدواء هذا يكون متوفر في الاسواق، لانه انني خايفة انه الشيء اللي خايفة منه انه الناس لما تخرج تحب تشري الدواء ما تلقاش ربما. كل التفاصيل الخاصة بهذا الدواء الذي سينقذ حياة الملايين من الجزائريين. بصح هو ما قالش، يعني ما قالش دواء، ما قالش، يعني ما قالش c'est un médicament miracle، يعني قال Parce que les effets تاعو c'est des effets miracles. بصح قال دواء، بصح ما قالهاش بالفور، ما قالش يعني. الدواء رانا في اطار الانتاج. ما قالش يعني الدواء يعني بالحجم تاع prix Nobel ولا. 6 ايام. طب قالها. الانسان الاول راح وهذا انسان ثاني. المهم هذا مش بالموضوع، الموضوع هو الوزارة الوصية اللي اعطته الرخصة باش يبيع لنا هذا ال poison باش يقتل لنا المواطن. الوزير تاع الصحة قالنا باللي السيد هذا نعرفه. C'est quelqu'un qui était à Genève, j'ai vu son CV, qui travaillait à Genève, qui faisait de la recherche à Genève, qui est venu me dire, je veux travailler. ايه سي محمد، تلاقيت معاه في l'ENSUIS وشفت ال CV تاعو، انا عمي سي محمد. كل les agréments في الجزائر يتمدوا ب les CV. جاني CV، ah oui، او هذا راح يدير الشمه بالزعفران، والله ال CV تاعو مليح، خلاص اعطيوه. الو سوسو، اعطيه l'agrément تاع الشمه بالزعفران، parce que كي يديروها لهنا au moins يخرج شوية زعفران. Voilà سوسو، très très bien. Voilà les agréments يتمدوا غير بقراءة ال CV، بقراءة ال CV، وثاني بالسلالة، عائلة ثورية، سيد من عائلة ثورية. هل كون بيو مجاهد ربي يطول في عمره إذا كان حي وربي يرحمه إذا توفى، يعطيه سك على بياض باش يدير لنا une invention extraordinaire. مسيو بوضياف، والسؤال الذي يفرض نفسه الآن، قداه agrément وقداه رخصة. سلمت في بلادنا بالمحاباة والمعرفة وبال CV فقط والسلالة. هذا هو. انا je tire un chapeau القنوات اللي يمشيو مع الريح ويبيعوا الريح. لماذا؟ لان الاعلامي عندما يصبح اعلامي، الهدف الاسمى تاعو هي الحقيقه، c'est pas courir derrière le scoop، mais الحقيقه. الهدف الاسمى، كما قال دنزل واشنطن، it's not to be first، no، لازم تجيب the truth، لازم تجيب الحقيقه. لكن هؤلاء تلك المشاريع الإعلامية المتناثرة هنا وهناك في بلادنا تتنافس على أولوية الخبر برمس، أيا كان هذا الخبر، خبيث، منتن، حاشاكم، ما كانش منه، كذب، افتراء، المهم هما الاولين اللي يجيبوه. تمنيت يا جماعه، vous avez fait très bon travail، خاصة المكالمة مع الجامعات تاع جنيف. لا ما تعيطوش الجامعات في فرنسا. انا نعرف واحد الوزير طربق جدها، طربق طرق، طربق la communication، طربق السياحه، طربق Air Algérie، وقال باللي je suis un docteur d'État. وكي هضرنا عليها نحاها غدوه، نحاها من ال CV تاعو، وفي ال CV كان محطوط طبعا في الموقع تاع الوزاره. عيطوا بك الجامعة اللي راهو يهضر عليها وقولوا لهم est-ce que السيد هذا قرا عندكم ولا ما قراش، ولا عنده الدكتوراه عندكم ولا ما عندوش. ديروهاش هذه، مازال ما جاكمش green light. نعرف ثاني واحد كان ministre وقال لنا انا هو je suis le doyen des médecins ونعرف شنو نهضر، وفخامه الرئيس يوقف بعد شهرين ولا 3. Le doyen des médecins، ça veut dire qu'il est médecin. Eh ben عيطوا لكليه la médecine اللي عطاتو الدبلوم، عيطوا لها، ما جاكمش ال green light. طبعا الجزائريين على بالهم على من راني نهضر. شفتوا خاوتي؟ Tu vois comment ça se passe dans l'espace خويا الروجي؟ هذه المنظومة الفاسدة خاوتي ما قتلتش فقط محمد تاملت، قتلت كذلك مايدي. مايدي ربي يرحمه، هو اللي قال هذيك المقولة الشهيرة: مانيش خايف بوتفليقة يموت هو رئيس، خايف أنا نموت وبوتفليقة رئيس. Tu avais raison خويا مايدي. تلقيت معاه مسكين، كان يبات برا، حرق partout، راح la Suisse، الالمان، فرنسا، الطليان، بعد ولا البلاد دار فيها طابلة قهوة ودخان وشمة وكاوكاو en face الولاية، وعنده une petite fille ربي يطول في عمرها. قال لهم اعطوني chambre برك، نيات الولي اللي يجي يكذب عليه ولا يدوش بالثلج خالتي حتى مات. شفتو هذيك المركز التجاري اللي داروه في سطيف بكري؟ كان deux tours، 15 سنة deux tours. Eh ben طلع حتى الفوق وعيط للوليه، الوليه قال له كنا تعطيني جدار نطيش روحي، قال له طيش روحك كولاندو، حتى مات بالقنطة. هذه المنظومة لم تقتل هؤلاء فقط، أنا بقول شكون اللي قتلت خاوتي؟ يمين مرار، شام سمعنا به. يمين مرار هذا مختص في الهندسة النووية، قرا في الأمريكان. Les Américains tellement شافوه مخ ما خلاوش يفواياجي، خافوا يخسروه. Eh ben ما قدرش يفواياجي، عيط la famille تاعهم قال لهم بعثوا لي l'avis de décès تاعو. بعثوه له. Les Américains، ils sont sensibles à ça، ils respectent l'être humain، les sentiments تاع الناس. قالوا له روح voyage. راح الجزائر، راح ليها مريضة، عطاهم ال CV تاعو كما كان يقول لنا الوزير. بكم نخدموا خاطي مختص في الهندسة النووية، نخدموا قالكم. واصلت رحلة البحث عن وظيفة، لكن لم تكن هناك مؤسسة علمية حكومية تتقبل فكرة توظيفه لديها. وبما أن الرجل يعد عالما في تخصص نادر وخطير، لم يتحمل تلك الصدمات العنيفة عندما لم يلقى الاهتمام اللازم بعقله الشغوف بالعلم، فانتهى به الأمر في آخر المطاف موظفا لدى محافظة الغابات بقسنطينة، وتارة أخرى بطالا. بالنسبة. خدموه في مديرية الغابات تاع قسنطينه. ايه سي محمد، عطاوه بيرو، قالوا له ferme ta gueule، حاشاكم. وفي 16 افريل 2001 فخامة الرئيس عبد العزيز بوتفليقه، ربي يشفيه ويطول في عمره، راح لقسنطينه وكرم واحد العالمة في الهندسة النوويه، عالمه عراقيه، وغاثو نفسه مسكين، راح ال pont يشرح. 16 افريل 2001. في يوم 16 أفريل من العام 2001 كانت قسنطينة تحتفل بيوم العلم، وفي ذلك اليوم الموعود بالذات كان الرئيس بوتفليقة في أول زيارة له إلى جامعة الأمير عبد القادر لتكريم العالمة العراقية وقار عبد القهار الكبيسي. ساعتها كان عبقري الجزائر في طريقه إلى إزهاق روحه، وذلك بإلقاء نفسه من أعلى جسر الملاح بقسنطينة. يعطيو الاعتماد للدراوش صحابهم. روحوا حوسوا شكون اللي راهو يسربي في الدول الجزائر. الناس قراو les CV تاعهم السي والسلاله تاعهم مليحه. راكم شايفين comment ça se passe خاوتي. الكفاءات كل هجرت ودمرت. الناس اللي روحوا للجزائر وكل باش يديروا مشروع علمي ولا ثقافي ولا اقتصادي ولا دمروه. تلاقيت اليوم مع واحد يخدم فيها route خاوتي، ابا هز la famille تاعو وروح حوس يدير un projet commercial، 3 سنين وما يمرمدوا فيه، سواردو كل راحوا رجوه، هذا يوكل هذا يوكل هذا يوكل، عاش يمشي في l'autoroute بالقندوره وبليها خاطي، او دوكا مسؤول في هارات. كاين واحد خاوتي، تعرفوا l'atome de boson؟ على بالكم بلي كاين quatre forces fondamentales في الفيزياء يا اخي، la force électromagnétique و la force de gravité، وكاينين deux forces يعيطوا لهم، يقول لك c'est deux forces qui agissent au niveau subatomique، la force nucléaire forte و la force nucléaire faible. بصح العلماء قال لك quatre forces بزاف، لازم نديرو force اكثر، يحوسوا يلموها. يبقى هذا l'atome de boson هذا يلمهم في ربعه. العلماء عندهم عشرات السنين ما حوسوا يلموها. كاين مخبر في MIT، Institut Massachusetts Institute of Technology، يبحثوا في هذا الامر خاطي. كان باحث معهم جزائري دكتور اسمه مراد هنا، هدرت عليه في الكتاب تاعي خاطي. مراد هنا متحصل على دكتوراه في الفيزياء النووية من معهد ماساتشوستس للتكنولوجيا الذي يعتبر من بين أحسن 10 جامعات في العالم، كما تحصل 64 باحثا من هذا المعهد على جائزة نوبل. في سنة 1979 هنأ الرئيس الشاذلي الطلاب المتفوقين في شهادة البكالوريا، كان من بين هؤلاء الشباب مراد الذي تحصل على الشهادة بتقدير جيد جدا. في سنة 1983 نال مراد الشهادة العليا للدراسة تخصص فيزياء من جامعة العلوم والتكنولوجيا بالعاصمة. مراد كان الأول في دفعته، هذا ما سمح له بالحصول على منحة دراسية بالولايات المتحدة. في معهد ماساتشوستس بالقرب من مدينة بوسطن الأمريكية كان دينا باحثا في فريق الدكتور سامويل تينك الحائز على جائزة نوبل للفيزياء، وبعد أن تحصل على شهادة الدكتوراه في أقل من سنتين في سنة 1987 التحق بالمدرسة الفيدرالية المتعددة التقنيات بزوريك في سويسرا التي تعتبر بدورها رائدة في مجال البحث العلمي. مراد هنا مع المئات من الدكاترة الذين ساندوا الفيس juste parce que il a sympathisé avec un parti politique طرب جدو خاطي. من 88 هو في الامريكان، jamais دخل الجزائر، ما عنده حتى علاقة مع الفيس. la seule relation تاعو مع الفيس هو شافهم انظلموا حسب القراءة تاعو، جاو ليه الجماعة قالوا له ولي تا هو responsable تاعنا. دوكا الدولة تاعنا واش تقول على هذا العالم؟ تقول بلي c'est un terroriste. شفتوا خاطي؟ شفتوا؟ البارح قلت لكم الاسلاميين والنظام كيف كيف دمروا حياة ملايين من الناس. ما ذنب مراد هنا؟ ما ذنبه؟ ليه تقلبوا terroriste juste parce qu'il a sympathisé avec un parti؟ ما ذنب اليمين مرار مسكين تحطه في بيرو باش يروح يخدم في مديرية الغابات، هو spécialiste في الهندسة النووية، بصح صعيبط parce que تعرفوا بيو وتعرفوا personnellement تعطيه l'agrément باش يجي يقتل الناس. ودوكا vous retirez le médicament du marché باش بعد ما حليتوا الامل الملايين من الجزائريين اللي عايشين في القنطه مساكن ويضربوا في الليباري كل يوم تاع الانسولين. بارك الله فيكم خاوتي، تمنيت ان تكون مداخلاتي اسعد لكن ما حبيتش نخليها في قلبي. واش راه صاري في بلادنا extraordinaire ورانا رايحين. Sommes-nous réellement au fond du puits؟ مازلنا نحفروا كما يقول في الله، ورانا رايحين. تهلاو في بعضكم خاوتي. مرة أخرى ما تنساوش سبسكرابيو في قناتي غاني مهدي، غاني مهدي برك، فيسبوك ثاني غاني مهدي، كل الفاسيك بيبي وكل اليوتيوبات الأخرى مش تاعي. بارك الله فيكم، تهلاو في بعضكم، في أمان الله، وعلى خير.